سائين السلام عليڪم جيئن ته اسان وٽ هينئر حاضر ٿيو آهي ادا پوزر خان صحافي ڪافي ڏينهن کان پوء جيئن ته اسان جي مرشد سائين پير جمن شاهه جو ميلو هلي رهيو آهي ۽ جيڪو آهي سو ماشاء الله زبردست ميلو آهي ۽ ميلي جو پروگرام جيڪو آهي سو تمام سٺو آهي ان ۾ مل ملاکڙو به آهي ان ۾ راڳ ويراڳ به آهي ۽ ان ۾ سرگس آهي ۽ جيڪي به آهن سو پوزر خان وزٽ ڪئي آهي ميلي جي سائين جن کان پڇون ٿا سائين ملاکڙي جو جو پروگرام ڪيئن هو؟ سائين ملاکڙو بهترين ٿيو آ سٺو ٿيو آ ڏاڍو اسان کي وڻيو ماحول هر شي اوڪي سيٽنگ ۾ آ. اڇا راڳ جو جيڪو پروگرام هيو ڏاڍو بهترين ٿيو. راڳ جو بهترين معنيٰ ٿيو آ. سٺا فنڪار آيل سٺا فنڪار پري پري جا ۽ انهن اسان جي عزت رکي آ اسان جي پنهنجي ميلي جو اسان جو پنهنجو آ ميلو پنهنجي سائين سائين جمن شاهه جو پنهنجو ميلو آ. ته ان جا معنيٰ فنڪار سٺا سٺا آيا آهن ۽ اسان جي عزت رهجي وئي آهي ڀلو ٿيو ۽ ڪجهه دوستن اسان سان غداري. سائين ڏيو حال احوال جيڪو آهي سو ٻيون ڪهڙيون ڪهڙيون شيون توهان ميلي ۾ خاص ڏٺيون جيڪي توهان سائين متاثر اسان سرگس ڏٺو. اڇا. سائين اسان ملهه ملاکڙو به ڏٺو. زبردست. اسان کي ڏاڍو سٺو لڳو ماحول به سٺو لڳو اسان جيڪو آهي والي بال اڄڪلهه ڇوڪرا ان جا معنيٰ شوقين آهن خاص طرح خاص تري معنيٰ ڏاڍو ڀلو پروگرام ٿيو. ڀلو پروگرام اسان کي وڻيو اڄ رات به آهي اڄ رات به آهي اڄ رات به آهي معنيٰ سرگس ۾ به مزو آيو اسان کي هر راڳ ۾ به اسان کي مزو آيو وڏو ۽ فنڪار پري پري جا سٺا سٺا آيا اسان جي عزت ڪين ۽ ميلي جو ڀلو سٺو ماحول ۽ اسان کي وڻيو وڻيو اسان کي ماحول. جي سائين. سائين ڊاڪٽر طالب جا اسان ٿورائتا آهيون سائين رڪن دين جو جيڪو ميلو آهي صحافي آهيون اسان ميلو جو ٽيم جا جيڪي آهيون ماحول اسان معنيٰ سٺو وي آء پي ٿيو سائين رڪن دين کي لک لک مبارڪون سائين رڪن دين کي لک لک مبارڪون وڌايون ڏيون ٿا اسان ته ميلو جي ميلي ڀلو جي ٿيو ۽ ڪامياب پروگرام ڪرايا ۽ ڪاميابي سان ميلو هلايو. هلايو ميلي کي ۽ اڃا هلي به ٿو اڃا وڌندو. جنهن تي تاڙيون. جنهن تي تاڙيون ٿي وڃن. جي سائين. سائين ڊاڪٽر طالب جا اسان ٿورائتا آهيون سائين رڪن دين جو جيڪو ميلو آهي صحافي آهيون اسان ميلو جو ٽيم جا جيڪي آهيون ماحول اسان معنيٰ سٺو وي آء پي ٿيو. سائين رڪن دين کي لک لک مبارڪون. سائين رڪن دين کي لک لک مبارڪون وڌايون ڏيون ٿا اسان ته ميلو جي ڀلو ميلي ٿيو جي ۽ ڪامياب ڪامياب پروگرام ٿي ڪرايا ويو ۽ ۽ وي آء ڪاميابي پي سان ميلو هلايو. هلايو ميلي کي ۽ اڃا هلي به ٿو اڃا وڌندو. جنهن تي تاڙيون. جنهن تي تاڙيون ٿي وڃن.